یکی می بیچاره از مجبور پختچینی میبرین از دنیا میگذره تراکتور میجقش و امر الهی به دست نه تو من باور نکردی من همین از اسانه هایی که ده همه جا ذکرش دست من گفته استم باور نداری مطلب باور کنم که آنا داده شنبه خب برا ات تاجیکستان برا خونه همین برا میره از زفرآباد میره پگا با مانند شما نم خیلی دمای فتنه‌گر کی نبودن اما چیزا مثال خوب بود تنجی و امونی بود اوز یامی واقعا هم همی فتنه مثل باران میبراده با گوش که مثال ماشین رفته سای یزدای رحمانوف کشتن چرا نفرو زنده شدن پس تقدیر نصیب نیست ما یه چیز معرفی کنم که همه چیزی نه با مردی توری میگیره نه با مثال با زکانی مثال قانون اسلام قطعی توری نگرفته سه قانون کوچگی قطعی توری نگرفته سه قانون تمامی نه معرف قطعی توری گرفته سه اون چیز خود ادوکاتی که میگه یگان قانون قید درست نگرفته سه در پخش مستقیم صدای مردم حضور داریم برادر زنده باشین سلامت باشین انا روسی میخواستم که ویدیم موضوع شما حرف بزنم بعد یک چند ایراد نسبت همین موضوع شما بود گفتم بر سهم شما برسونم بفرما انا روسی چندین بارها است که ما در همین صدای مردم گوش میکنیم تماشا میکنیم گپزنی شما را حرفزنی شما را موضوع شما را مشاهده کردیم روستی مقصد یک مطلب است که میگن که باید دشمنم یک هم رقیبم یک رقیبی مرد باشه باید میگن خب واقعا اون چیز یک چیزی درست سایده برادر خب اگه مثال ما شما را گوش کردیم برای یک مثال دختره که اگه ما توچی هم روزا مد ندارم هم دردی خدمت با هم خاندانی هم دختره که مثال شاید در پختچینی جانی خچ از دست داد با چی طور با چی اصول ما از این آگاه نیستم لیکن من هم دردی خدمت با خاندانی هم میرسونم لیکن برای که مثال این برادر یک چیزی هست که این خواستی خدا یک کس خداوند با آتش با او با ماشین یک چیزی که قطعی سبب میکنه مثال فوت میکنه میروم بودم بعد ما گریبون خداونده بگیریم که مثال خیلی شاید که کاری دولت مثال در دوره شوروی میبودن مردم پختچینی میکرد شاید یکون تایم گذشته باشن که با مانند شما هم خیلی دمای فتنه‌گر که نبودن اما چیزا مثال خوب بود تنجی و امانی بود اوز یامی واقعا هم همی فتنه مثل باران میبراده با واسطه اینم خیلی اکما پس نمیزنم ما عذر میخوام یکون انتقاد ندارم لیکن من چیزا گفتنیم که مقصد همین چیزای خوب نیست توی درجه را که نامردی بچم باور که غیری انسانی غیری مردی شاید که مثال بعدی ما یکون کس ما را تنقید کنه توهین کنه انتقاد کنه یکون چی کنه لیکن فکر شخصی ما میگه که مثال هیچ نباشه شما در همین وطن در همین سرزمین تولد شدین کلان شدین اگه توی درجه را هیچ در کور نیست که تمام همه یه گپ زنین اگر یکون چی گفتنی باشین گپ زنین در حال والدین مهرانه از سفربرکنی خوانندگان به کار صحرا میگوید که چند سال مقدم با دستور رئیس جمهور کشور جلب دانشجویان و دانشگاه‌ها و خوانندگان مکتب با پختچینی منع شده بود. چه رسانه کدام چیزی که شما از خوانندگان همون مایی تمام دختره که سپوتنیک ای کدام سپوتنیک تاجیکستان سپوتنیک خب چی میگه که بعد بود تمام شد شنید همین آخری همین در گفت است که آخری همین مقاله ده من حالا یه جای دیگه میخوام گوش کنم خب از صنف نو به حساب مهرانه سرویناس این چونین سه پسر هم بوده است تا ساعت 19 این بگاه آنها در صحرا نگهداری شدند تا ساعت 19 بگاه آنها در صحرا ماندند آیا چیکار میکنه او فرزند یک کس دیگه در صحرا تا ساعت 17 تا ساعت 19 هفت از مکتب پختچین رفتن اوخی ما روستی وقتی که یک انسان باید یک چیز نظرسنج باشه باید که ما هم چیز واقعا هم درست کنیم تا سپوتنیک زنگ قطعی مدار هم گبزولی هم جمعی چیز اصلا هم درست هسته نیسته ما خیلی چیز باور ندارم که تو ساعت
мисол 7-8 нимшав дар пахтачини и ғайри ма дар ами тоҷикистонам и хеле чиз вуҷуд надорад. То и хеле чизиш ина мара бовар намекунӣ. خب تو مرا باور نمیکنی طبیعی دیگه آخی. تو مرا باور نکردی. ما همین از رسانه‌هایی که ده همه جا ذکر شده است من گفته استم باور نداری. ما تو را باور کنم که آن در دوشنبه. خب برا اتو در تاجیکستان برا خونه همین برا. میره از زفرآباد میره پگا. ما بگم پدری همین دختر چی کارگر است؟ تو نمیدونی ما بگو چی کارگر است؟ معلم است. خب اینا ما میگم برات که پدر این دختر معلم است. فهمیدی؟ نه ما اکید دوش برادر ما توی ما همین حاضر در کار شوا حاضر این همین حاضر تلفن میکنم با کسی که با همین دختر خش تبار است نزدیک است این همین حاضر زنگ میزنم معلوماتی 100% میگیرم که عین حال چی حادثه رخ داد. خب پدرش معلم است قبل از این در ساختاری وینی کار میکرد یعنی کارهای داخلی کار میکرد عین زمان در یکی از دانشکده ها و کالج ها معلم است کار میکنه. خب گوش که برادر ما خیلی فهمیدم ما شما را قبول کنم شما را گوش کردم گرد نیست لیکن همین چیز برای شما را مثال ما باور نمیکنم همین چیز توضیحات 20 شب و مقصد توضیحات 8 شب در صحرا پختچین در باشه خیلی چیز اصلا وجود نداره. خب نکی اگر که مثال بگذار تا ساعت اینا صبر که تا ساعت 3 ابد در پختچینی بود قبول میکنی؟ خیلی زور باشه اصلا همین چیز موافق قانونگذاری بین المللی صبر کن. قانونگذاری بین المللی یعنی فرزند مجبوری از مکتب به پختچینی بردن اینجا جنایت است قانون بین المللی. خب کجا برسه که ام فرمان پرزیدنت رحمانوف است عمر رحمانوف هم فرمان داده است که دانشجویان مکتب طلبه های مکتب نیست با پختچینی بردن نشود. فرمان عمر رحمانوف است. پس اینجا وقتی تا ساعت 3 هم بگذار 10 دقیقه باشه مدامی که مادر فرزندش مکتب روی میکنه میره و پختچینی در اونجا میمره جنایتکار کی است اینجا؟ گوش که ما سودیا نیستم برادر روسی برا سودیا شو بخون معلومات بگی ببی برادر نه اخت سودیا نیست اختی سوال من موافق من این چیزا را قبل از اونه که برات بگم من خوندم نگاه کردم که بحث سر چی رفته است. خودت مقصد اینه ما بگم که خودت ادوکات هم نیستی اخت سودیا هم نیستی من سودیا نیستم من شهروند یادی میخوای چی را اینجا معرفی کنی؟ ما یا چیزا معرفی کنم که همین چیزی نه با مردی توری میگیره نه با مثال با زاکونی مثال قانون اسلام قطعی توری نگرفته سه قانون کوچاگی قطعی هم توری نگرفته سه قانونی تمامی نه معروف قطعی توری گرفته سه اون چیز خود ادوکاتی که میگه یگان قانون قید درست نگرفته سه ما چیزی که میدونم ما چیزی که میدونم گفته است بعد مدام ته دعوا درست بگی ما ادوکات است بخی گپ زدن ندارم تا ادوکاتی که پس قانونگذاری برای من مثال میاری کی خود اصلا مرا گوش کن ما یک نظرسنج منم یک نظرسنج فکر ما میگم پس دعوت سری چی است؟ انا فکری ما ای برادر فکری ما چیه؟ فکری ما امیجا نسبت خودت چی چیزی که نسبت ما حکم بروری یا که قبول داری یا که چیزی را که مثال میخوای بگویی ما چی یگان در پیش یگان تلفن دیگر داری کامپیوتر تلفن اون چیزی داری که مرا باید تلفن دیگر بشنوی همین کارت داری؟ نه راستی ندارم من شما را خاموش نمیکردم صداتون را پس میکردم یه زنگ دیگه قبول میکردم فکر یک کس دیگر را میگرفتم همینجا خلاصه فکر شما را میکردم گوش که برادر ما اوش خیلی وقت یک کس دیگه دوام میتی پروس سامان را گفتانه بدون که مقصد همه چیز با یک مثال همه اگر اسلام بدونی دامی اسلام همه گناه گفتن عیب جستن همین چیزو اصلا درست نیست. مدام یک جو جنایت همه بینیم من باید جنایت پنهان کنم. آخه گوش که جنایت اوجا است ملیسه است پراکرو است سود است نباشی ملیسه و سود پراکرو یگون چی آخه او را خود چون حال میکنه صاحبی هم فرزند میره و مراجعت میکنه تو دم مراجعت نکرده که هم پدری هم مایی توخی مرحمت بستو صبر کن. خب کی دم مراجعت کرد من برات میگم های کدومی دکرده اینا کرده اوخی هست مقامات داخل دور است واقعا میبینن میسنجن میگیرن میبینن شوخی مسئولین اداره معارف ناحیه ظفرآباد در باره جزئیات این حادثه فاجعه بار از صحبت خودداری کرد.
мара расона мега ки масъулини маорифи ноҳияи Зафаробод наомад ки барои мо ин расона ин мавзӯъра равшанӣ биандоза ки баҳс сари чи аст, кай пахтачинӣ рафтааст, барои чӣ пахтачинӣ рафтааст, киёро пахтачинӣ рафтааст, масъулӣ накард. Пас як кас бояд гап зана ку. ин ҳамин рамара гӯш кӯ бародар ӯзи аллакай алё хоб мисол ма хита бародар гуфтестам ки як касам хеле мерава мошин мезанад, як кас мерава овда мерава, як кас мерава дар пахтачинӣ вафот мекунад. хоб охи баъд гиребони хидорат мегирӣ. Ту намегӯй ки тақдир ати я борчи ба намегӯй ки хай ҳамин тақдир буда, насиб буда, як чиза. Ҳамин мусулмон барои чӣ мега? Мега ки мо хай мега хай ҳам кофир боша. Язнаи Раҳмонова дар хотир дорӣ ки кишта буданд, чанд нафара зиндон карданд. Тақдири насиб нест сабр кун. Масъала ма бата бугум бародар. Язнаи Раҳмонова киштанд, чаро чанд нафар зиндон шуд, тақдири насиб набуд? гӯш ку мисол мошин рафтесай. Язнаи Раҳмонова киштанд, чаро нафаро зиндон шуданд, пас тақдири насиб нест? бародар ма дар ҳеҷ чиз маълумот надорам. Ман маълумот дорам, ту маълумот дорӣ, ман маълумот дорам. ӯ мушкили тай маълумот надорӣ. ӯ мушкили хитай ки маълумот надорӣ. Чӣ хеле киштан омадан ҳаронданш абача ҳар рӯз буромадан чанд каса зиндон кардан. оғои балёзи бародар ташаккури зиёд бира маълумот бигир, илм бигир, бихон. Ба худо қасам ман баъзан маврид мегум тоба ё ин қадар номардан ки ман дар ин бора маълумот надорам, ман дар ин бора намедонам, ман иша намедонам, ман уша намедонам. ин маълумота медонӣ не пахтачинӣ нарафта будааст. Албатта Язнаи Раҳмонова паронда буданд. ҳатто дар оби дарёи Душанбекара оба қоқ кардан мурда кофта буданд. шумо чӣ мегӯед? ман маълумот надорам. ӯ амри илоҳӣ набудааст, мурдааст ку. хоҳари Раҳмонов, хоҳараш буд, апаш буд, даргузашт. фарзандош рафтан вазири тандурустиро латукуб карданд. амри илоҳӣ аст, марг аст, мемра ҳар кас. пас барои чӣ латукуб карданд? амри илоҳӣ буд ку, марг буд ку. аз ислом даъво мекунед не? исломо дар ҷои лозим аст мегӯед, дар ҷои лозим нест инкорш мекунед. мудоме ки амри илоҳӣ будааст, марг барои ҳама будааст, пас чаро ҷиёнои Раҳмонов меран вазири тандурустиро мурданак мезананд? ӯ чӣ будааст? барои ӯ мумкин будааст. не ки ми бечора аз маҷбур пахтачинӣ мебарен, аз дунё мегузарад, трактор меҷиқад, ва амри илоҳӣ будааст не?